پکي پکي ڇا آهي؟ اها جهرڪي. نه هي تو ڪٿان ظلم ڇو ڪيو آهي پکي جهرڪي سان؟ هي بس اچي وئي ڪمري ۾ روم ۾ پڪڙي مان واپس ڇڏيندومانس ٿورو هن سان مشڪري ڪري هن کي واپس ڇڏيندومانس. نه مشڪري ڇا تون واندو معنيٰ لاڪ ڊائون کان پوء معنيٰ سڀ ڪم ائين ٿا ڪن ماڻهو. ڇا ڪجي هي ڏيکار سائين هل. اسپيشل جهرڪي. معنيٰ هي گهڻي جي اچڻ دنيا جي مهانگي ترين جهرڪي اها گهڻي جي آهي؟ نه تون اگر وڪڻي ته گهڻي ويندي؟ نه مطلب جيڪي ڇوڪرا گهرن ۾ آهن اهي ڇا ڪندا هوندا؟ توهان وري اهي جهرڪيون ڇڏيندا هوندا. ڪيئن پڪڙي ڪيئن پڪڙي ڪيئن؟ بس آئي ٽڪي ڇڏيل هئي اچي وئي اندر اندر اچي وئي مان ويچاري ملڪ ڪيو هاڻي ٿورو سزا ڏيڻ هاڻ تون ائين ڪري هي جهرڪي امير بخش ڪري پيو اندر شو اندر ٿا پاڻ هلون کڻي امير بخش کي ڊيڄاريون ٿا هليا هليا امير بخش اندر شو ڪري پيو آرام سان هڪڙو منٽ آرام سان آرام سان آرام سان لائيوا ۽ جهرڪو لائيوا. Programme جو آغاز ٿي چڪو آهي ۽ شو ۾ ڪئي جهرڪي کڻي ويو پکي پکي ڇڏيندي يا نه کڻيا کڻيا ڪٿي ڇڏيندي ڪٿي وڌيڪ ظلم ظالم دنيا جو ظالم ماڻهو هل ڇڏ ڪٿي ڇڏ ڪٿي ڪيترو ڇڏي يار قسم ڪشتن جو ڄام شوري جي هوائن ۾ هن کي اڏرائي ڇڏ ڏسون نه آخر ۾ سڀ ڏسندا ڇڏيندو ها او يا واه پکي واه پکي يا thank you تو کان پي ٿو.